پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ مقبوض جوم تو کشیر ہند مسئلہ چھن بھارتو کا اندری معاملہ یا دون ملکن درمیان کا سرحدی تناز بلکہ مسئلے کشمیر حوالہ چھ اقوام متحد چہ درجن واد پاس کرن آمت قرارداد یمن مز نہ صرف کشرن ہند حق خود ارادہ تسلیم کرن آمت چھ بلکہ بھارتک مقبوض جوم تو کشیر پر جبری فوجی قبضہ تہ چھ غیر قانونی تو ناجائز قرار دین آمت۔ اقوام متحد کس ایجنڈس پہ مقبوض جوم تو کشیر ہند تناز ون تہ اکہ حل طلب مسئلہ آسن حوالہ موجود آسن تہ ام کتھ ہند ثبوت یہ تناز ہک تیلی ختم سپدت یل کشرن حق خود ارادیت کس اصولس تحت پنہ سیاسی مستقبل فیصلہ کرنک موقع فراہم کرنے یی۔ مگر بھارت یہ حقیقت تسلیم کرنے بجائے پنو سامرجی تو یک طرف غیر جمہوری اقداموں ذریعہ مسئلے کشمیر بین الاقوامی سطرس پہ تسلیم کرنے آمز متنازع تو حل طلب حیثیت ختم کرنے کوشش کر۔ نریندر مودی حکومت کے 5 اگست سن 2019 کی غیر جمہوری تو یک طرف اقدام اصل مقصد ہرگاہ بھارتی سامرجی قانون نافذ کرت مقبوض جوم تو کشیر ہن مسلم اکثریت شناخت تو کشر مسلمانوں ہن غالب اکثریت اقلیت مز تبدیل کرت مستقبلس مز اقوام متحد چن پاس کرنے آمتن قراردادن تحت حق خود ارادیت کس فیصلس پہ اثر انداز سپدن مگر مودی حکومت چھ تمام تر ظلمان فوجی طاقت تو مابقی یش سامرجی حربوں باوجود کشرن ہز حق خود ارادچ تحریک دبانس مز ناکام سپس مز ون آزادی پسند کشرن ہن غالب اکثریت سی تم بھارت نواز کشر تہ بھارتس نالان یم ام برو دفاع 370 تو گریٹر اٹانمی ہندس ناوس پہ پنہ سیاسی شبد بزی ہند مظاہرہ کرت بھارتی یش سامرجی تو سیاسی منصوبن پوشت دنس مز معاونت تو مدد فراہم کران اس۔ بھارت ہک نہ یک طرف اقدامو ذریعہ کن تہ صورت مقبوض جوم تو کشیر ہند تناز ختم کرت تو نش کشیر کن تہ صورت پنہ حق خود ارادیت کے مطالبہ نشن دستبردار سپدن باپت تیار۔ لہذا عالمی برادری پزی مسئلے کشمیر کے پائیدار حل باپت پن موثر تو عملی کردار ادا کرن۔